بلا تاخیر مجلس اعزاز سے خطاب فرمائیں گے قاری القصائد ذاکر اہل بیت جناب ذاکر منظر مہدی صاحب اور ان کے بعد ذاکر اہل بیت حبیب رضا حیدری صاحب خطاب فرمائیں گے ذاکر اہل بیت ملک منظر مہدی صاحب خوشنودی محمد و آل محمد بلند تر صلوات بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طعن وتمتعه فيها طويلا يا مقلب القلوب ثبت قلوبا الذين بهك دم المظلوم اللهم افعل بنا ما انت اهل ولا تفعل بنا ما نحن اهل اللهم صل على محمد وعلى محمد بر الہ واسطہ محمد و اہل بیت مجلس اعضاء اشراف محرم الحرام دی چوتھی مجلس بارگاہ حسین ابن علی چ پیش کرنے میرا اللہ قبول و منظور فرما میرے اللہ بانی اشراف جناب مرزا شجاعت صاحب جناب مرزا نومی صاحب جناب مرزا کاشی صاحب برادران دیگر جو بھی اس کاروان دے وچ شریک ہے میرے اللہ انہاں دی توفیقات چ اضافہ فرما میرے اللہ اس مضمون دے ذکر دا صدقہ مولا انہاں نوں دن دگنی رات چگنی اور ترقی عطا فرما میرے اللہ اس دار مغلا نوں ظہور امام تک قائم دائم فرما حاضرین مجلس دور دراز تو مومنین تشریف فرمائیں میرے اللہ تمام دی نیک اور شرعی حاجات مستجاب فرما میرے اللہ واسطہ محمد و اہل بیت قومی بھائی دی والدہ ساڈی والدہ ہے میرے اللہ واسطہ ہے باب الحوائج دا انہاں نوں شفائے کاملہ عطا فرما میرے اللہ دیگر جتنے مومنین بیمار ہیں انہاں نوں شفائے کاملہ عطا فرما میرے بھائی دی بیٹی بیمار ہے مولا صدقہ جناب سکینہ دا شفائے کاملہ عطا فرما میرے اللہ واسطہ محمد و اہل بیت دا جڑے ہاتھ تیری بارگاہ چوٹھے نے نہ ہتھاں نوں کسے دا محتاج نہ کری میری قوم دے نوجواناں دے مستقبل روشن فرما میری قوم دے بزرگاں نوں صحت و سلامتی عطا فرما ساڈیاں لکھاں دعاواں دی ایک دعا ہے ساڈے وارث حقیقی حجت خدا قائم آل محمد علیہ السلام دا ظہور جلد از جلد فرما ایک صلوات اتنی باواز بلند تلاوت کرو کہ دعاواں مستجاب ہو جاؤ اجازت ہے جی ڈیوٹی پاک کا آغاز کیا کون حسین جڑا محمد جے نبی دے سجدے دی عمر طویل کر دے تے اللہ دی شریعت وچ فرق نہ آئے اس نو حسین آہ دے خدا تم سلامت رکھے یا سلامت کون حسین نومی بھائی آ جاؤ کون حسین جہدے واسطے حجاب اللہ تے وجہ اللہ دعاواں کرن کون حسین جڑا لا الہ نو ایک سجدے چ محفوظ بنا دے وزیر آباد والے تسی سیر لاؤ تہاڈی اپنی مرضی ہے حسینیت تے یزیدیت چ تقابل کیویں ہو سکدا ہے ماں فضول ہووے تے یزید بندا ہے ماں بتول ہووے تے حسین بندا ہے خدا تہانوں سلامت رکھے خدا تہانوں سلامت رکھے ہاں سلامت رہیں مرزا صاحب امام حسین تو سلامت ہے ماں فضول ہوئے تو یزید بنتا ہے ماں بتول ہوئے تو حسین بنتا ہے کہ انگشتری ہے دین کی نگینہ حسین کا خیرات میں بھی دیکھ کرینہ حسین کا سورج کو سو چاند اور تاروں پہ غور کر تقسیم ہو رہا ہے پسینہ حسین کا امام حسین آپ کو سلامت رکھے مولا صحت و کاملہ عطا فرمائے نہ پوچھ میرا حسین کیا ہے
ना पूछ मेरा हुसैन क्या काशी भाई क्या है न पूछ मेरा हुसैन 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 हुसैन क्या है न पूछ मेरा हुसैन क्या है न पूछ सरकार की भी आपको सलामत हुसैन क्या है न पूछ मेरा नसीम जी बहुत शुक्रिया बहुत शुक्रिया हुसैन क्या है न पूछ मेरा हुसैन क्या है न पूछ मेरा हुसैन क्या है सरकार बड़ी दूर दूर तो अदादार आए इमाम हुसैन अलैहि सलाम सब टुराया कबूल मंजूर फरमावे कोई कह रहा है मैं सियालकोट तो आया कोई कह रहा है मैं समड़ियाल तो आया बहुत दूर दूर तो इमाम हुसैन सब का टुराया कबूल करे मैनू मिसरा सानी दी मिर्जा शुजात साहब मैनू कीमत लै दो बाबा मीर शाह जी कुलेवाल साहिबा बाबा तहजीब शाह साहब इमाम हुसैन अलैहि सलाम के हर आजादार की मौला हिफाजत फरमावे मैनू मिर्जा साहब कीमत लै दो वसीम भाई ना पूछ मेरा हुसैन क्या है ना पूछ मेरा हुसैन क्या है हुसैन ज़ैनब का मुल्तवा है हुसैन गाज़ी का मुस्तफा पूछ मेरा कौन शिया जिदा हाथ दे रह गया ना पूछ मेरा हुसैन क्या है ना पूछ हुसैन ज़ैनब का हुसैन क्या है हुसैन गाजी का मुस्तफा है हुसैन क्या है ना पूछ मेरा हुसैन क्या है ना पूछ मेरा हुसैन क्या है हमी भाई हुसैन इब्ने अली झूले चे के सरकारे अली इब्ने अबी तालिब हुसैन अलवे के मुस्कुरा रहे के सरकारे सलेमान कंबर दा गुजर होया या अली आज हुसैन वे के क्या मुस्कुराहट है सरकारे अली फरमाए सलेमान कंबर मेरे करीब आओ आओ तुहानु दसा मेरा हुसैन क्या है आओ तुहानु दसा मेरा हुसैन क्या है अली मुहाफिज़ है मुस्तफा का हुसैन ज़ामल है ला इलाहा का हुसैन ज़ामल है ला ये चलती फिरती मेरी काशी भाई अल्लाह इमाम हुसैन ने ड्यूटियां कबूल कर अल्लाह दीन के आख रहे मेरा ये कलमा कोई न पढ़ता अगर न सजदा हुसैन क
سجدہ حسین کہتا حسین ہی نہ ندیل کیا ہے نہ پوچھے میرا حسین کیا ہے نہ پوچھے میرا حسین کیا ہے نہ پوچھے میرا حسین کیا ہے نہ پوچھے ظہور امام کا کہیں نہیں لگتا حسین کیا ہے پوچھ میرا حسین سارے نظام شمسی کو انگلیوں سے چلا رہے ہیں حسین بھٹکوں کو ابھی علم کے نیچے بلا رہے ہیں ہم ہی ہے وارث خدا کے دی کے زمانے بھر کو بتا رہے ہیں جہاں میں جتنے یزید بھی ہیں کسی کا لنگر تو کھا رہے ہیں ہائے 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 اللہ رب العزت کیا فرما رہے ہیں حسین کو میں بنا میری وحدت بچانے والا آئے ہائے یہ میری وحدت بچانے والا اسی کا سجدہ میری بکا ہے نہ پوچھے میرا حسین کیا ہے نہ پوچھے میرا حسین کیا ہے نہ پوچھے میرا حسین کیا ہے پوچھ میرا حسین کیا ہے ایک باری دارے مغلان دے وچ گونج پہ جاوے جڑا حسین دا کھاندہ ایک باری ہاتھ کھڑا کرے بہت شکریہ جڑا حسین دا کھاندہ ایک باری بابا دے بلند آکھو نہ پوچھ میرا پوچھ میرا حسین کیا ہے نہ پوچھ میرا حسین کیا ہے حسین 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 جی بہت شکریہ سر جی بہت شکریہ جناب تھوڑے ہاتھ امام حسین کے سر محتاج رکھے تھوڑا بہت شکریہ امام حسین سلامت رکھے میں آیا تھوڑے ویل ایجوکیٹڈ نازم ممبر صاحب انہوں نے مجھے آخیا جی آسٹریا تو بچے کی فرمائش ہے قصیدہ امام زمانہ تو میں انہوں نے آخیا مرزا صاحب نے کل پڑھا جب بزرگوں نے میرے کان چ آ کے آخیا نا کہ سمڑے آ تو تھوڑے واسطے آئے ہیں تو یہ قصیدہ پڑھنا جی پھر میں کہ ہم واجب نہیں اوجب ہو گیا اے چند تارے آسمان زمین ہے جاتے تیرا جلوہ ہے ہر شے وچ تو ہی ظاہر ہے دس کیوں میرے تو پردہ ہے کاشی بھائی مینوں قیمت لے رہے دس کیوں میرے تو پردہ ہے سر نہ لامی بڑی دوروں بزرگ انہوں نے میرے حکم کیتا ہے دس کیوں میرے تو پردہ ہے جے آ جا میں تو سامنے تے تیرا کعبے تخت سجاواں گا خدا تہاڈے ہاتھ سلامت رہے نبی بھائی خدا انہاں ہتھاں نوں کسے دا محتاج نہ کرے کاشی جی جیو آیا دس کیوں میرے تو پیدا
دس کیوں میرے تو پردہ. جب آپ نے بعد میں چکوال جانا ہے ڈڈیال لوگوں کو بتانا ہے وزیر آباد والے کیسے اشرہ سن رہے تھے. دس کیوں میرے تو پردہ ہے جے آ جا میں تو سامنے دے تیرا کعبے تخت سجاواں گا ایک جھلک وکھا دے جے مینوں میں شوق دے وچ مر جاواں گا. خدا یہ ہاں سلامت رہے, خدا یہ ہاں سلامت رہے. ایک جھلک وکھا دے جے میں شوق دے وچ مر جاواں گا. مرزا صاحب میں انہاں نوں عرشاں تے لے کے چلا. ایک جھلک وکھ میں جگر رکھن لگا چوتھے مرن ایڈا ذاکر زور بزرگ کوئی نہیں لاؤندے لیکن اے وزیر آباد والے دا پیار ہے انہاں دی محبت انہاں دی جتی نوں سلام ہے. ایک جھلک وکھا دے جے میں شوق دے وچ مر جاواں گا. چل زہرا دایا جاوے اے ربا بس یوں ہے دعا عظمت امام زمان ایتھے بندہ نہیں عقیدہ بولے. ہاں ہاں جڑا ہر نماز دے بعد مامو جان جڑا امام زمانہ حجت دوران دے ظہور دی دعا کردا مرزا صاحب گل اس بندے دے نال عظمت حجت دوران او تو اے سکران ہے مولا میرے تیرا اللہ بن کاری جاوے. ہائے ہائے پچھلے سیرا لایا پچھلے سیرا لایا. خیر ہوئے بہت شکریہ. سکران ہے مولا میرے تیرے اللہ بن کاری جاوے تیرے حسن دی گل میں کیا دساں یوسف صدقے واری جاوے تیرے حسن دی گل میں کیا دساں تیرے حسن دی گل میں کیا دساں یوسف صدقے واری جاوے او تیرا دل ہوے معراج کرار اب فرش تے عرش وچھا جاوے تن ویکھن لئی میرا پیر علی پردے چوں باہر آئے. ہائے ہائے کون شیعہ جس کا ہاتھ نیچے رہ گئے. اللہ اکبر اللہ اکبر. مولا امام حسین میرے پراواں دی خیر اے آزاداری نسل اج قائم و دائم رہے. لکھواری پڑھا او تیرا دل ہوے معراج کرار اب فرش تے عرش بچھا جاوے تن ویکھن لئی میرا پیر علی پردے چوں باہر میرا نام ہے منتظر مہدی زیر ہے نا نیچے اے شورا میرے پہلو چ بیٹھے بومی بھائی منتظر اور منتظر زیر اور زبر دے نال معنی چینج ہو جاتا ہے. منتظر انتظار کرنے والا منتظر جس کا انتظار کیا جائے. پھر مصرا میرا پسندیدہ ہے سانو مہدی دی دید ہوئے
ہر صبح سبید ہوئے اے رب بسیوں گے دعا. آمین یا رب العالمین. میرا رحیم اللہ میرا کریم اللہ قرآن دی شاہی ہوئے ساڑھے بارویں آقا و مولا دی بادشاہی ہوئے. میرے اللہ سارے حقیقی وارث حجت خدا قائم آل محمد علیہ السلام دا ظہور جلد جلد فرما. اج بھی پردہ غیب چ امام رت بدا روندا ہے. سجاد بھرا مینو آخیا میری بیٹی بیمار ہے میں ممبر پا کا لا رہا تو سب مینو رو کے آخیا منتظر بھائی میری بیٹی بیمار ہے. آج جس کی بیٹی بیمار ہے جس کو دھی کوئی نہیں جس کو رزق کوئی نہیں جڑا پریشان ہے آج سین سکینہ دے دکھا دا صدقہ منگے دعا. جی جی سجا میرا میں تھک پئی نہ مار مار سکینہ کو تماچے شمار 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 بہت بڑے آزادار نشہر ورکا تو تشریف لے کے آئے مولا انہاں دا ٹرایا قبول منظور فرماوے. پھر جی میں تھوڑا دل میں اونج پڑا ایک باری ہائے کرے جی میں کو جنازہ پہ اٹھ دو بی بی آبی سجا جمر گلو میں بہ ونیا میرے درد پچ جمر گلو میں بہ ونیا میرے سنی روڈ والی شکل بنا پڑے لیکن نومی بھائی کاشی بھائی شیعہ تے واجب ہے نہ بھی روڈ آوے تے سین تے دکھاں تے ہائے کر دے اللہ حکم. بھائی جان پہاڑے جڑا میں تہاڈی جھولی چ پاں لگا نہ بھی روڈ آوے تے ہائے کر دے پر رفیاں سجا جی بڑے بڑے ادادار حسین دے محبو آج بی بی نو رونا ہے آج حسین دی رول مئی دھی نو رونا ہے کہ ظالمی دے در لہلے کے گھوڑے میری ماما بھڑا اس وینٹ تو سا ہائے کرے تو سا ہائے کرے اصغر دی کھا گئی جڑی شمر دے در تو بابے دے چپ کر کے درد
روحانیت خدا تڑی آئے قبول فرماوے. گلیاں بازار مرزا صاحب مولا تڑی توفیقات چ اضافہ کرے. کیا تسا رون دا سبب بنایا امام حسین کو سلام. چار سکیاں بہنا ہون ایک چھوٹا چار یا پانچ سال دا قبلہ پھرا ہوئے چاچا جی مجلس ختم ہوئے اتھوں ونجو والی جانا ہوئے اللہ نہ کرے جی میں کل بارش سی طوفان آ جاوے جو میں بھائی ابھی مجلس ختم کرن چار سکیاں بہنا دے نال ایک چھوٹا چار یا پانچ سال دا بھیرا ہوئے اتھوں ونجو والی تک جانا ہوئے اے نالی ہے نا ونجو والی رسے چ طوفان آ جائے اللہ نہ کرے خدا نہ کرے انہاں بہنا تے کوئی مشکل آ جاوے وزیر آباد والے انہاں چارے بہنی نے چھوٹے بھیرا نو نپ لڑا ہے اکھڑے مولا غازی اسا تیریا مریدیاں ساڈا اکو بھیرا ہے کلا بھیرا ہے چاچو جی او چھوٹا بھیرا جوان بھیڑا نو آکسی نہ رو میں تواڈے نال نہیں. وزیر آباد والے عجیب کربلا دا منظر ہے جتھے پائیا سالا دا بھیرا ہے چار سال دی بھیڑ رو کے ادی سجاد کیوں رونا ہے میں تیرے نال نہیں. خدا تڑی ہائے قبول فرماوے خدا تو آج شرما کے ہائے نہ کری اور مٹی دے بہ کے رون جو بیٹھے ہیں آج شرما کے امیر بن کے ہائے نہ کری. بیماری کربلا امام زین العابدین علیہ السلام روایت کر دے وسیم بھائی کے سرکار سجاد فرما رہے کہ میری زندگی اس دن مک جاندی جو تو میری چار سال دی بھین مٹی تے ہاتھ مارے میں قریب آ کے آخیا سکینہ سکینہ روکیا دیجیے وسیم مدینہ بیماری کربلا فرمایا میں کہ سکینہ کیا کری دی بیٹھی ہے او بندہ آئے نہیں جس ہائے نہیں کی تھی روکیا دی سجاد کوئی پتھر مل جاوے میں سر تھلے رکھ کے سو جاوا. اللہ اکبر نہ اکبر لبدا ہے نہ بابا لبدا ہے نہ بابے دا سیلا لبدا ہے. خدا میری ماواں بہنا دیا کوکا کرلانا قبول کرے خدا انہاں دے پردے سلامت رکھے. آدھی سجاد چھتریاں شارج ہر بی بی تیر کو کچھ نہ کچھ منگے میں نکی میاں میں چھوٹی میاں تے منگیا بھی کچھ نہیں آج منگ سے دے سے روکے دے سکیلو حکم کر کاشی بھائی مٹی تو اٹھی ہے مٹی دا بھریا چولا صاف کیتا سی مامو جان اکھاں جو پانی نہیں خون صاف کر کے بی بی رو کہہ دیے سجاد اج تو پیو ول میں دھی والیا ہائے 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 خدا تیری ہائے قبول فرماوے تو میلو دھی کر کے بلا میں تلو بابا کر کے بلے لیا. خدا تیری ہائے قبول فرماوے میں دعا کر کے جا رہا جڑا جڑا اج بی بی دے دکھاں تے ہائے کرے اللہ قبر چ حسین نو رووے جڑا جڑا سیدہ دے دکھاں تے اج ہائے کرے شالا حسین دی ماں دے سامنے حسین رووے رو کے ادی سجاد کراویں ہائے کرے سو جڑا جڑا مکان ڈے بڑایا کراویں بابا جان رو کے ادی سجاد اج تو پیو بل میں دھی بالیا عزت والے بیمار دوے ہاتھ راز کی تے رو کے آلے آ میری اجڑی دھی سنیلا پھران پیو سمے کے گل چبائی با کے ادی بابا تیرا قاتل میرے دور لے لیا صدقہ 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 بابا کتھوں دا کھلونے دھی پیو نلا روئے اے کربلا اے کربلا اے پومی بھائی آدھی سجا جڑے ویلے سب سوندے میرا بابا ملو سونیا سونیا کہانی سنے دا وے مینو کہانی سنا میں تیرے سینے تے سمپا پومی بھائی بیمار کربلا جھولی بڑائی زرو کے آلائی سکیلا میری جھولی چے سمپا وزیر آباد والے کہانی شروع کی تھی سکیلا ایک بادشاہی اپنے ملک بھیڑا پھراواں دے لال دادا سونا وسا ایک
حسین یا حسین یا حسین اللہ اکبر خدا ہائے قبول فرماوے خدا تہاڈا کرلانا قبول فرماوے خدا تہاڈے پرسے قبول فرماوے اللہ اکبر میرے بھرا مینوں آکھیا پوری شہادت سنانی سپاہی آیا زنلال دے بوہے دے کے آندا کون روندی اے سونی ہائے کی بیمار فرمایا کوئی ہک روندی اے آدھا چھوٹی جی بچی دے وین بیمار فرمایا میری نکی جی بھیڑ آدھا اونو جا وکھرے زندہ چلے جا سپاہیاں دیا درخواستاں سا سن دلا او وزیر آباد والے بھران بھینو جایا چوندا وی آندا روندا وی آندا اے رو کے آدھی سجاد کیوں رو لے آکھے سکینہ تکو آکھے بابے دے قاتل دا شہر ایڈا ڈرو نہ کر پاکر جی وی ہویا کیا کیا سکینہ وکھری قید چار سال دی بھیڑ بھران مذہب کے آدھی قید میں خدا آپ سیر دا ماتم قبول فرمائے خدا توڑیاں بیٹیاں دے بخت بلان فرمائے بی بی دا صدقہ اللہ اکبر اچھا جو پتھر دا جی گرائی جے برداشت کرے جملہ پڑا آدھے سجاد آدھے سکینہ اینا پھوپیاں نو مل لائے اینا ماواں نو مل لائے بھومی بھائی سرکار زینب دے کے دو زن ہو کے بہ گئی آئی نکلی کے ہاتھ بڑھ کے آدھی پھوپی ام لمبے سفر کوئی غلطی آئی ہوئے من معاف کر دے ہو پھر آنے بھین چاہے آگا جی میں تھوڑی نظر کر پھر آنے بھین چاہے پھر پھر آدھے باس ڈٹھائے رو رو کے آدھی تھیا آج احسا یا حسین نہیں یتیمی دا نہیں اسی تو کبال خیال میں سمجھے سجاد جو لالے رو رو کے آدھی آج سمجھ گئی آنے پیو پیو حوصلہ حوصلہ پکڑے دے ہاتھ پکڑو دے ہاتھ حوصلہ میرا پھرا کربلا بن گئی ہے مجلس آج تسا گلیاں بازار چ ماتم کر رہے ایک بار حوصلہ کر خدا تیرا ماتم قبول فرماوے اللہ اکبر خدا تیرا ماتم قبول فرماوے اللہ اکبر حالت دیکھو نوجوان ای حقے بی بی سکینہ دے دکھ سن کے ای حقے بیمار کربلا دو قدم چاہے سرو کہہ دیے سجاد اذان چیڑے وے میں تیری اذان سن دی رہا بھومی بھائی بیمار دو قدم چاہے سرو کہہ دیے سجاد تو اصغر دے چوٹے بھجائی یا حسین چندی راسا یا روندی راسا دیمان دو قدم چاہے سرو کہہ دیے سجاد اذان چیڑے ویا میں تری اذان سن دی روا او جگہ یہ جتھے کمینہ دا ہون بھینو لہا دیمان بھینو لہا ودا رادا کیتا ہے میری سائن بازو نہ پائے بازو چھڑائے زنی نہ پائے زنی چھڑا کے پیرا دے جھال کے آدھی آئی والے نہ رو دی یا حسین سامنے بیٹھا میں تیری بھیڑا دروازے بند ہو گئے بدر پھر میں درچی پکھی پھر دے ماتا او جیوے پکھی پھر دے آئے پینی رے بچے لئی ترٹ جی او جیوے پکھی پھر دے میری ماوا بھڑا کر دے ماں دو اجازت کر دے ماں جڑے حسین دی دھی نو روڑا ایک واری ہاچا ایک واری ہاچا وینو کل لگا جتے بھین پھرا دی مہر لگی تینو آج صحیح سیدا دے زخمی درالا ایک واری سیر تے ہاتھ مار کے بہائے سکینہ واپس ہے میری سین دی آواز علی سجاد پھین کو لہایا ادا ہاتھ پھیے میں لہایا میں لال کی نے لہایا رو رو کے آدھر نیا ہاتھ کا نہیں کر رہا
اینا برداشت نہیں کر رہا میں پردے نہ برداشت نہیں کر رہا اللہ سارے سر کا ماتم کرو رو رو کے عادت نہیں یا ہاتھ کھڑی دی اور نہیں یا ہاتھ کھڑی دی میری گردن بڑی مشکل حال چھوڑا ہے میں کو سکینہ نہیں بولی ہوں تو سر روکے ہے نا ہوں تو سر روکے چلو زندگی کا کیا پتا ہے کہ کرتا جاؤ دویں رات گزری سکینہ نہیں بولی نویں رات گزری بیمار کربلا ٹرتے ٹرتے سنال تب بہت جا کے بہ گئے دروگا کون ہے میں پڑھ چھڑے تو سن آدھا قیدی مشہور آدھا اتھے کلے مر بیٹھا بیمار آدھا میری نکی جی بھیڑ قید بولے دی نہیں آدھا تیرا نام کیا ہے بیمار آدھا میرا نام سجاد دروگا آدھا اگر تیرا نام سجاد تے جڑے پہلا میت ہے جن چاول والا بھی کہہ دیے جنوں جہی میت بھی کہہ دیے روکے آ جائے مسلمان سارے